الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين الطاهرين، وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، برادران الإسلام، السلام عليكم ورحمة الله وبركاته. بشوش محمد أيوب شوپياني خادم دار العلوم الإسلامية پنجرة شوپيان تيكون مخاطب. آز شو أيتم رمضان المبارك، ماه رمضان شو رحمت ريت بركت ريت انوارات ہند ريت روز دري تش تراوی تش نماز تش يم شو بدني عبادت. الحمد لله ایمان ویل چھت ریت سٹھا قدر کرن، مزید دین اللہ تعالیٰ توفیق اس کرو قدر ریتس ات سیت سیت چی سخاوت گریفت امت اس عادت ماہ مبارک سمن سٹھا سخاوت کرن امت کن گربان فقران یتیم ان منڈن چ خیال ون تھون. اللہ تعالیٰ کرن سارنی آباد گربان کرن دستگیری یتیم ان کرن پروردگار یری. اور ات سیت سیت چی دینی مدارس تی دینی مدارس خدا سند فضل کرم سیت ایمان والن ہند معاونت سیت محبت سیت برونٹ برونٹ پکن. تعلم اسلامی پنجور شوپیان الحمدللہ جانا پہچانا ادار یوسی وری پاک کن گو آتم اوسیتی دور حدیث شریف درس یعنی نورانی قائد پیٹ دور حدیث یتن بخاری شریف مسلم شریف ترمیزی شریف ابو داود شریف باقی کتاب ایون چھ پڑھنا الحمدللہ سو شعب تو اس قائم یوز چھ مزید اس آخری شعب چھ یتن افتا ایون چھ کرن مفتی کور سے فنن چھ سو چھ انشاءاللہ یوز اس قائم کرن یہ تی تمیو کا اعلان تی گئی مدرس مجھ سٹا ضروریات چونکہ طلبان اس تعداد چھ سٹا تعمیر سٹا ضرورت مطبخ تعمیر سپدن اور اتنے پہ تر مز ڈائننگ ہال تک کم چلن تصویر دارالاقامہ اور مدرسس مز الحمد للہ اساتذہ عمل تٹھا بوڑھ بی پی ایس یمہ وری پھ کن گو مدرسس ست زمین ٹکڑ اخ ڈوڑ کنال زمین تقریباً اس مل پیو ہن اور چونکہ زمینس قیمت یہ واریہ تمیک دباؤ تھی سٹھا لہذا گزارش کہ مدرسہ تھو خیال ان شاء اللہ اس پہ تھون جو خیال اللہ تبارک تعالیٰ کر تہس مالس برکت تجارتن برکت ساری مشکلات کر سہل تو آسان یت رتس مز تھو خاص خیال امی صدقات خیرات زکات عطیات یم تراو مدرس کس اکاؤنٹس مز یم حضرات نزدیک آسان تم پان تشریف تم ہن پان تت رسید حاصل کر چونکہ مدرسہ چھ کان مستقل سفیر اس کہین لہذا امی تو خیال تھو امداد رقم امیچ سٹھا ضرورت کیا یہ زمین مل ہوت تک ہوں صدقات تو زکات پوس لگت کہین تک امداد کی پوس پہ لاگ لہٰذا گزارش کہ زکات علاوہ تو ان شاء اللہ ات زمین مل ہوت ات مز کرو شرکت ام خطر کرو حزب طاقت یت کہ ہوب آ سو ان شاء اللہ مدرس کس اکاؤنٹس من جمع مدرسہ کے اکاؤنٹ زکات الگ مسجد شریف الگ امداد الگ بیشہ علاوہ مکاتب امدن جائے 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 مکتب چلن تم تعداد اکت ہٹ تقریباً تک مز مکاتب یمن زن یتے پہ اساد کفافس پیون دین تمیک اکاؤنٹ نمبر تو الگ تک مکاتب لکھت تو تک مز تکو پن امدادی رقم ترت اللہ تبارک تعالیٰ کرن سون امداد کر قبول پنہ بارگاہ مز دینی ادارن کرن پروردگار حفاظت رش بیس ترقی عطا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت سمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.